میدان ونڄݨ کنوں کیوں پئی رکیندی؟ آہدی اے میݙا ویرا، رواج مدینے والے بھیݨیں دا، او جݙاں بھیݨیں بھراویں کوں گھوٹ بݨیندین، جݙاں سواری تے ٻلہیندین، ول واڳاں نپیندین، پہلے گھوٹ کنوں انعام وصول کریندین تے تاں ونڄݨ ݙیندین۔ میݙا ویرا، اے تاں کربلا ہے، تیکوں رب مدینے گھوٹ بݨاوے ہا۔ میݙی پردیسݨ بھیݨ صغریٰ وی آوے ہا، او وی انعام وصول فرماوے ہا۔ میݙا ویرا یاد کر، جݙاں ٹریا ہاویں، اپݨی بھیݨ کوں بھاکل پئی کھڑا ہاویں، آکھیا ہاوی، رو نہ میݙی بھیݨ، رب کرم کریسے، میں واپس ہوساں، تیݙی خبر کڈھیساں، تیکوں رلے گھن تے ویساں۔ میݙا ویرا، بھیݨ تاں انتظار کریندی ٻیٹھی ہوسے، سئیں رستیں تے دیداں لیندی ٻیٹھی ہوسے، سئیں جݙاں میں مدینے ویساں، پچھسن میں کنوں، اڑی بھیݨ سکینہ، اپݨے ویر علی اکبر کوں گھوٹ بݨایا، اپݨے بھرا کوں گھوٹ بݨایا ہاوی، اونکوں سواری تے ٻلہایا ہاوی، او سوہݨا بھرا کیڑھا انعام رسایا ہاوی؟ سئیں منت لئی ونڄو، میکوں بھیݨ دا سرخرو تاں بݨائی ونڄو۔ آپ گردن جھکیندن، چند قطرے بی بی دے دامن تے گریندن۔ بی بی آہدی اے ویرا، بھیݨیں دے سامݨے کائنی رووݨی۔ میݙا ویرا، بھیݨیں دے دل بڑے نازک ہوندن۔ او بھیݨیں بھراویں دا رووݨ کائنی سہیندیاں۔ سئیں میں رواوݨ نی آئی، میں تاں انعام وصول فرماوݨ آئی آں۔ آپ فرمائنے بھیݨ، اڄ میں کنے ایہو انعام ہے، ایندے اتے تاں سلا رکھا ہے۔ او انعام گھنݨ دیاں امیداں قیامت آلے ݙیہاڑے دل وچ رکھا ہے۔ میݙی بھیݨ سکینہ، تیݙا انعام وی یاد ہے۔ بھیݨ پردیسݨ صغریٰ، او وی یاد ہے۔ او جݙاں محشر دا میدان ہوسے، کٹھا سارا جہان ہوسے، بھیݨیں دے انعام رساوݨ آلا علی اکبر جوان ہوسے۔ سبحان اللہ۔ مسلمانو، جس ویلے علی اکبر سئیں سارے سڄݨیں کنوں مکلائے نے، جݙاں گھوڑا روانہ کیتے نے میدان ݙے، علی اکبر آہدے، میݙی رفتار تھوڑی ہئی۔ فرمائنے گھوڑا ٹوریم، ایݙوں گھوڑا ٹریے، ایݙوں امام حسین ٹریے، میݙی رفتار ودھی اے، امام دی رفتار ودھی اے۔ جݙاں آواز سݨیم، لہہ پیاں گھوڑے کنوں، قدم چمیم، مٹھا بابا، کیوں پچھوں پئے امدو؟ سئیاں کھڑ ونڄو، صبر کرݨ آلے دا امام آں، رک ونڄو، میݙے پچھوں کیوں پئے امدو؟ فرمائنے میݙا پترا، کاش